السلام علیکم دوستو، میں ہاں فراز، تساں تکی رہے اپنا چینل RFK ولاگز۔ تے امید کرنا کہ سب دوست خیر و عافیت نال ہوسو۔ تے دوستو، اج دی ویڈیو نا آغاز کرنے آں۔ دوستو، اج اس ویلے اساں موجود ہاں گورنمنٹ ہائی سکول رٹا نے اندر۔ تے دوستو، کافی سارے دوستاں فرمائش کیتی سی جیہڑے اس ویلے انگلینڈ وچ موجود ہے کہ اساں کی گورنمنٹ ہائی سکول رٹا نی ویڈیو بنائی دسو، کیونکہ ساڑا بچپن سارا اتھے گزریا، اتھے ہی اساں پڑھے لکھے آں، سارا کچھ ہویا، لیکن کافی عرصہ ہوئی گیا اساں جائی نہ سکے سکول آلے پاسے، تے اس نی ویڈیو بنائی تے بھیجو۔ سپیشلی راجے اندل صاحب UK تو اساں کی فرمائش کیتی سی کہ رٹا سکول نی ویڈیو وی بناؤ تساں۔ تے اساں اج آئے آں اتھے سکولے وچ، تے اس سکولے نے گراؤنڈ وچ اساں کھلتے آں۔ اتھے تکو تساں ایس پچھے تکنے سو کہ ساڑا ہائی سکول نا گراؤنڈ ہے۔ سکول دور وچ اساں فٹ بال کھیڈنے رہے آں، سارا کچھ کھیل کود اساں اتھے ہی کرنے رہے آں۔ تے دوستو، سکول نال کافی بندیاں نیاں یاداں وابستہ ہونیاں، کیاں کہ بچپن سارا اتھے ہی گزریا ہونا۔ تے اگے جلنے آں، تساں کی بیک کیمرے نال وی سکول نا وزٹ کروانے آں دوستو۔ تے اج نی ویڈیو چ تساں کی ڈرون نال وی مکمل سکول نا وزٹ کروایا جاسی۔ تے جلنے آں دوستو اگلے پاسے، تے تساں کی ویڈیو بنائی تے دسنے آں۔ ہن چلساں اساں سکول نے اندر، تے اس لے ساڑے نال موجود ہن محمد علیم۔ تے دوستو، اس سکول نال اساں نے کافی یاداں وابستہ ہیاں۔ اساں وی اپنے بچپن نے دن اتھے سکول ہی گزارے۔ تساں گراؤنڈ تکنے پے ہو، جیہڑا تساں نظر اچھنا سی، کافی وسیع و عریض گراؤنڈ ہے۔ تے اساں وی اپنے بچپن نے دن اتھے گزارے کھیل کود وچ۔ تے اساں یاد ہے، اس تفریح ہونی سی، سارے سا دوڑی تے گراؤنڈا ہی پہنچنے سیاں۔ تے باقی سارے دوستاں کی اپنی یاداں تازہ کرنے موقع دینے آں، تے انہاں کی مزید اگے سکول نی سیر کروانے آں۔ تے دوستو، جس طرح تساں سارے جاننے ہو کہ زمانہ عروج و زوال نی داستاناں نا امین ہے۔ اس دنیا وچ بے شمار لوگ اچھنے تے چلے جانے۔ کچھ ایسے لوگ ہونے جو بس اپنے زندہ ہونے نے حد تک زندہ رہنے، تے انہاں نے وفات تو بعد بس انہاں نا ناں وی ختم ہوئی جانا، کوئی انہاں یاد رکھنے آلا نہیں ہونا۔ تے کچھ لوگ ایسے ہونے جیہڑے ہوئی سکنا دنیا وچ چند دن ہی ایسن، پر انہاں نا ناں ہمیشہ دنیا وچ باقی رہنا، تے او اساں دلاں پر ہی ہمیشہ حکمرانی کرنے۔ خان ولی خان صاحب وی انہاں لوگاں وچ شامل ہیں جیہڑے ہمیشہ اساں دلاں وچ زندہ رہسن۔ تے خان ولی خان صاحب نے تعلیمی تے سماجی خدمات کی خراج عقیدت پیش کرنے خاطر اس سکول نا ناں گورنمنٹ بوائز ہائی سکول رٹا تو بدلی تے ماسٹر راجہ خان ولی خان گورنمنٹ بوائز ہائی سکول رٹا رکھیا گیا ہے۔ دوستو، اچھو تساں کی سکول نے مزید مناظر اگے دکھانے آں، تے امید ہے تساں ویڈیو انجوائے کرسو۔ ساڑے نال موجود ہے افتخار صاحب، ڈرون آپریٹر۔ تے اے ماشاءاللہ بہت زبردست ڈرون نال ویڈیو بنانے۔ راجہ جی۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اپنی سناؤ؟ الحمدللہ میں ٹھیک ہوں۔ جس دوست کی ڈرون نال ویڈیو بنوانی ہوئے، ویڈنگ پر یا کدرے وی کسے وی پروگرام پر چاہینا ہوئے تے راجہ صاحب نال تساں رابطہ کری سکنے ہو۔ محمد علیم صاحب وی موجود ہے، اساں ترے اسے سکولے وچ پڑھے ہاں۔ خان ولی خان گورنمنٹ ہائی سکول رٹا نی اساں ڈرون نال ویڈیو بنائی ہے۔ امید کرنا تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ تے دوستو، ساڑے نال موجود ہے راجہ افتخار علی فرام، بولو جی راجہ جی۔ رٹا۔ فرام بروٹیاں رٹا۔ انہاں نا وی چینل ہے راجہ افتخار علی نے ناں نال یوٹیوب پر، تے اس کی وی سبسکرائب کرنا نہ بھولے۔ تے انشاءاللہ ملنے آں اگلی ویڈیو۔